عبدالقادر جيلانيء جي دربار ۾. اڃا هڪڙي ڪرامت بيان ڪري، متان چئين ته رڳي ڳالهيون ٻڌائيندو، نه نه، رب جو قرآن به ٻڌائيندومين، پڙهي ڄاڻندو هان. شعر به سهڻي لطيف جا ٻڌائيندومين، پڙهي ڄاڻندو هان. ڇو ته توکي ٻڌايان ته لطيف سرڪار جا جيڪي شعر هن، انهن جي اصل حقيقت ڇاهي؟ سهڻي لطيف الله جي ولين لا ڇا چيو آ؟ پاڻ فرمائين ٿا. جنت سندن جوء. ڏي منهن، ڏي منهن الله جي وليء کي. جنت سندن جوء، فائق هليا فردوس ڏي. چئبو آ نه، هيء منهنجي ٻڪرين جي جوء آ، اتي سنڀالڻ جي ضرورت ئي ڪونهي ڪا، پاڻهي هليون وينديون. سهڻو لطيف چيو، جي جيڪي الله جا ولي هن، جنت ته انهن جي جوء آ، يعني روز اچڻ وڃڻ انهن جو معمول هوندو آ، پر جيڪي عاشق اهي اڃا مٿاهون هلندا هن. جنت سندن جوء، فائق هليا فردوس ڏي، فاني ٿيا في الله ۾، هو سان گڏجي هو، رب ڏيکارين روء، انهن جي احسان سين. سهڻو لطيف ولين جي ادا اوٻاسي نه ڏي او ڀاء ائين نه ڪر ڏاهو ٿي پوئتي ڇو ٿو نهارين اوٻاسي ڏي ڏسي پوئتي ڏي ٿو ائين نه ڪيو منهنجا دوست عشق جي محفل ۾ اوٻاسي نه ڏيو. الله جو ڪامل ولي صوفين جو سردار سهڻو لطيف به فرمائي ٿو منهنجا مولا ان پنهنجي ڪاملن جي صدقي مان لطيف تي ڪرم فرمائجان. لطيف جي ذات ڪا معمولي ذات ناهي. ٻڪرين سان آيا، ٻڪريون پيا چارين، اچانڪ ٿي لڳئي باهه ان کي منهنجا دوست، اي جيڪو جهنگل هيو ان کي، ابو پريشان سهڻو حبيب ته منهنجو ٻچڙو ڪاڏي ويو، پري کان بيهي دانهن ڪيائين ته جڏهن سڀ ڪجهه سڙي ويو، هڪڙو لئي جو وڻ هيو، لطيف سرڪار ان ۾ اندر ويٺي ذڪر ۾ مست لڳا پيا ها. جڏهن ابو پريشان ٿيو ته لطيف سرڪار اندرئون دانهن ڪري چيو ته ڪک سڙن، پن سڙن، ڀلي سڙي سائو گاهه، جن ريجهايو الله، تو نه ايندو تن کي. الله جي عشق کي ائين نه سمجهجان، خدا جي محبت کي ائين نه سمجهان. اي ولي ائين گهر ويٺي ڪو نه ٿيا هن، انهن پنهنجي جسم جو رت سڪايو آ، رات ڏينهن الله ۽ مديني واري جي محبت ۾ گذاريو آ. او منهنجا دوست عزيز! تڏهن وڃي ان مقام.